اج تساں ویڈیو چیک کرسو، چھترو بازار نی ہوسی اور چھترو گرائیں نی ہوسی، تے اس طرح جا نیا کوٹھیاں ہوسی آنے حویلی زرداراں۔ دوستو، چھترے نے مقام پر موجود ہاں جی، اساں کی کوئی چیز نظر آئی ہے جی، بابا شادی شہید کی نشانی۔ اے جیڑی بوٹی ہے نا، اس ویلے ہر علاقے پائی جانی جی، خاص کر چھترو نے مقام تے میں بڑی کثرت نال پائی جانی۔ اے عیدگاہ اگر تساں تکو تاں دور پتہ ایہہ لگنا کہ ایک مسجد ہے، تے پر کول اچھی تکو تاں اے ایک عیدگاہ ہے۔ اس قبرستان نی خاص بات اے ہے کہ اے جا قبرستان سجایا گیا نا جی، پھلاں نے بوٹیاں نال سجایا گیا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ اساں ایک اور نیا علاقہ کنی تے حاضر ہوئے ہاں جی۔ اگے اساں علاقے جیڑے چیک کرانے اور ڈڈیال سوں اپنی سائیڈ نے ہونے سن۔ اج اساں ڈڈیال سوں نچلی سائیڈ چلے ہاں۔ اج جیڑا علاقہ ہے چھترو ڈڈیال آزاد کشمیر۔ اے علاقہ کافی پرانا علاقہ ہے جی، تے اے جس تساں چیک کرسو تساں پتہ لگ جاسی واقعی اے پرانا علاقہ ہے۔ تے اج تساں ویڈیو چیک کرسو، چھترو بازار نی ہوسی اور چھترو گرائیں نی ہوسی، تے اج نی ویڈیو تساں کی لگسی ہے جی بڑی سوہنی، ساڑے نال جڑے رہے۔ تے اج جو اساں چیک کرانے جی چھترو ڈڈیال آزاد کشمیر۔ جی مہاڑے دوستو، تساں علاقہ تکی رہے جی چھترو، صبح ستہ بجے تساں تکیا جی، اور چھترو بازار تکیا جی، تساں انجوائے کری رہے۔ اس بازار وچ نئیاں پرانیاں ساریاں دکاناں ہیاں، بازار جیڑا ہے او بہت ہی کلوز ہے۔ اساں اتھوں نکلتے ہیں جی، تے بڑے اوکھے ہی نکلتے ہیں۔ ظاہر اتھوں ایک گڈی نکلنی ہے تے موٹر سائیکل جیڑا دوآ جیڑا نکلنا ہے، او بڑا اوکھا ہی نکلنا ہے۔ اساں جیڑا شروع کیتا سی چھترو، اساں چھترو سکول سے شروع ہوئے ہیں اور اساں کی اپر کھڑیا جتھا بازار ختم ہونا جی، بوڑی نے بوٹے کول، جتھا اپر مسجد ہے لسا نے بازارے کول، اتھا اساں تک کھڑیا تے اسی جیڑیاں دکاناں شکاناں ایسا بازار جیڑا ہے سی مین روڈ پر، اساں چیک کرایا۔ تے ہن تساں کی اگے جلساں جی گرائیاں محلیاں وچ، اس نیاں گلیاں وچ تساں چیک کراساں جی، اس نیاں محلیاں گرائیاں وچ گلیاں نا سسٹم کیا، تے آئی جاؤ تساں چیک کرانے آں جی چھترو ویلج۔ اے ماڑے دوستو، تساں چھترو نا علاقہ چیک کری، یقیناً تساں انجوائے کری رہے سو۔ اے گلیاں جیڑیاں تھوڑیاں سن نا، اے تنگ ہیاں، کھلیاں گلیاں نہیں کہ ظاہر ہے جیڑا مین علاقہ سی یا گراں سی، اتھا اساں تساں چیک کرائی رہے ہیں۔ تے اے جتھا اساں چیک کیتا جی، اتھا اساں کوٹھیاں وی نظر آئی رہیاں سن، تے سادے مکان وی نظر آئے سن۔ سادے مکان جی اساں مکان نظر آئی رہے، او زیادہ اساں پتھر نظر آئے سن۔ تے اس ویلے اساں جیڑے کھلتے ہیں جی، او چھترو مقام وی کھلتے ہیں۔ تے بیک سائیڈ اساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت پھلاں نی بوٹی نظر آئی رہی سی۔ اے جیڑی بوٹی ہے نا، اس ویلے ہر علاقے پائی جانی جی، خاص کر چھترو نے مقام تے میں بڑی کثرت نال پائی جانی۔ جدھر جس تکسو ہے، اس بوٹی نظر اچھنی ہے۔ ظاہر ہے ہن آئے ہیں جی چھترو نے مقام تے خوشبو نہ ہویا، خوشبو والی بوٹی نہ ہویا، اے ہوئی گئی نہ سکاں جی۔ چھترو والے سب سے پیچھے ہے، اے دیکھو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت پھل ہے، پیلے وی ہے، گلابی وی ہے، چٹے وی ہے، ہر کلر نے اتھا پھل ہے۔ تے باقی میں نا ہن خوشبو والا علاقہ تساں ہور چیک کراں جی چھترو والا، تے آئی جاؤ سارے نال۔ دوستو، چھترو نے مقام پر موجود ہاں جی، اساں کی کوئی چیز نظر آئی ہے جی، بابا شادی شہید کی نشانی، تیار کردہ راجہ شیر علی خان۔ ایک نشانی آیا، ہن پتہ نہیں اتھا پلائی نا بوٹا ہے، نشانی ہن پتہ نہیں کیسی ہے۔ اتھا ہن ذرا اتھا اساں کی مقامی بندہ ملسی ہے، تاں اوہ باسی ہے کہ نشانی ہے کیسی ہے۔ دیوار پھری وی ہے، کوئی چادر شادر وی ہے، تے کلمے آلی پئی وی، باقی اے پلائی ہے، پلائی نہ کٹھی ہوئی، پر اس طرح منڈھ اتھا رہن دتا ہے۔ باقی اتھا کوئی اساں کی ملیا تاں اس پچھساں اے ہے کیسی ہے، نشانی ہے کیسی ہے۔ جی ماڑے دوستو، اساں چھترو بازار سوں نکلتے ہیں جی مغرب والی سائیڈ، ادھر آئے ہیں تاں راستے جیڑے جیڑے گراں لگنے سن، محلے رہنے سن، اساں چیک کیتے۔ تاں اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او ایک عیدگاہ جی موجود ہاں۔ اے عیدگاہ اگر تساں تکو تاں دور پتہ ایہہ لگنا کہ ایک مسجد ہے، تاں پر کول اچھی تکو تاں اے ایک عیدگاہ ہے۔ تاں اے اس نی حالت تساں تکو تاں تھوڑی نا خراب شراب لگنی ہے، ظاہر ہے اس نا رنگ شنگ جیہڑا تھوڑا اڈریا ہویا۔ تاں باقی اساں کی اتھا نیچے جیڑے نے پتھر شتھر نظر اچھنے ہوسن، پتہ ایہہ لگنا کہ اے غیر آباد ہے، پر اے غیر آباد نہیں ہے۔ اسی کیاں کہ سالہ بعد ایک باری استعمال ہونی ہے عیدی نے دیہاڑیاں وچ، باقی اے بند ہی رہنی ہے، ظاہر ہے پتھر شتھر اتھا ڈھینی ہے۔ تے باقی اس نا اندرا ماحول تساں تکو تے اساں کی اتھا جا نظر آئی رہیا سی، سارا برانڈا ٹائپ وی نظر آئی رہیا سی، ایک ایک دو کمرے اتھا ہے۔ باقی اتھیں اگے تساں لگے جاؤ تے تساں کی محراب نظر اچھنا ہوسی، جتھا امام صاحب کھڑے ہوئے تے عید آخنے۔ تے باقی اتھوں اگر اس گاہ سوں باہر نکلو تے تساں کی اتھا سائیڈا پر نظر اچھنے ہوسن جی غسل خانے بھی، جتھا تساں وضو شضو کری سکنے ہو۔ ظاہر ہے کئی بندے اچھنے گھروں تے وضو نہیں کری تے اچھنے، او پھر ظاہر ہے اتھا جنازہ گاہ یا عید گاہ یا مسجداں جانے تے اتھا او وضو کرنے۔ تے باقی ہن اساں کی جلنے آں جی، جیڑا اگے کوئی علاقہ، گراں، محلہ رہی گیا، اساں کی چیک کرانے۔ ماڑے دوستو، تساں چھترو نا وزٹ چیک کری رہے، تو اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او محلہ چودھریاں وچ موجود ہاں۔ بیک سائیڈ پر تساں جی کوٹھی نظر آئی رہی ہے، اے چودھری مسعود ہوراں نی کوٹھی ہے۔ تے اور اے جی کوٹھی بنتی ہے، اے خسرے پتھر نی بنتی ہے۔ اج کل جڑیاں کوٹھیاں بنیاں، او اٹاں نی ہونیاں یا بلاک نی ہونیاں۔ اے جڑی کوٹھی بنتی ہے نا جی، اے ٹوٹلی اسی جا استعمال ہویا نا، او پتھر استعمال ہویا۔ تے اس طرح جا نیا کوٹھی نا اسی آخنے حویلی زرداراں۔ کافی ہسٹری ہے، کافی لوک اسی دوروں دوروں اچھنے جی تکنے سے۔ ظاہر ہے کہ ایک انوکھی چیز ہے، کیونکہ بنتی وی پتھر نی ہے۔ ساڑے علاقے چ اس طرح نی کوٹھیاں کونی بننیاں، تے ایک ڈفرنٹ چیز ہے، تے کافی پرانی ہے، تے آنے باہروں لوک اچھنے اسی کی تکنے سے۔ اساں تاں بجھے ہی لوکاں کول، ظاہر اساں کی پتہ تاں کونی ہے، تے اتھے ہن اگر کسی اساں ملی جانا، اساں اس نے اندر جانا، تو اساں کی اس طرح اندرونی وزٹ وی چیک کرانا۔ تے اس ویلے جے تساں تکو تے دیواراں پر تساں تکو، دیواراں وی اسیاں جڑیاں بنتیاں نا، او وی پتھر نیاں بنتیاں۔ کوٹھی تساں تکو تے او وی ٹوٹلی سارا پتھر نی بنتی، تے اسی جے خالی پلر دتے گئے نا، او صرف کنکریٹ نے دتے گئے، باقی جے ٹوٹل ہے نا کوٹھی، او پتھر نی ہے۔ تے باقی ہن جلنے آں جی، تساں کی اگے جا کوئی علاقہ ہے نا چھترو نا، او تساں چیک کرانا۔ جی ماڑے دوستو، اج نی ویڈیو تساں تکیا جی چھترو نی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او قبرستان ہی موجود ہاں۔ اے جا قبرستان ہے نا، اے میرا کسی آلیاں نا قبرستان ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت قبرستان ہے۔ اسی جڑیاں قبراں ہیاں، اس طرح نی قبراں کونی، تھوڑیاں قبراں ہیاں۔ پر اس قبرستان نی خاص بات اے ہے کہ اے جا قبرستان سجایا گیا نا جی، پھلاں نے بوٹیاں نال سجایا گیا۔ باقی تساں جڑے قبرستان تکے سن، او قبرستان جڑے سجائے جانے سن، پھلاں نے بوٹے لائے جانے سن اس قبرستان۔ اسی جڑے لائے گئے نے بوٹے، اسی پھلاں نے بوٹے لائے گئے، جس وچ مالیاں نے بوٹے وی ہے، امروداں نے بوٹے وی ہے، ملوکاں نے بوٹے وی ہے، مطلب جڑے جڑے آئے نے پھلاں نے بوٹے، اس نال اتھا لائے گئے، سجایا گیا اس قبرستان۔ باقی اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ اج اساں کوشش کیتی ہے کہ تساں کی اساں چھترو نے مختلف محلے چیک کرائی سکاں، پر اساں کوشش یہی کیتی ہے کہ سارے، کیونکہ چھترو کافی بڑا، اساں سارا علاقہ نہ تساں دسی سکے، پر کہ ہن نیرا پئی گیا تو اساں اجازت، اس دعا کہ اساں خدمت اسے طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔